جی ناظرین، اس وقت میں موجود ہوں کندھا کوٹ کے قریب گاؤں نیو کراچی دہ دولت پور کے مقام پر۔ مسلسل بارشوں کے بعد 200 سے زیادہ کچے مکانات گر گئے۔ اس وقت جو لوگ ہیں کھلے آسمان کے تلے امداد کی منتظر ہیں۔ مزید یہاں موجود لوگوں سے جان۔ بابا مسڪينن تي توهان کي دعايون ڪنداسي. وزير اعليٰ کي به عرض ٿا ڪيون، چيف جسٽس صاحب کي به عرض ٿا ڪيون، مهرباني ڪري سائين نوٽيس وٺو هن غريبن ڳوٺاڻن جي لاءِ، مسڪينن جي لاءِ. ۽ مراد علي شاهه صاحب کي بار بار ٿا چئون سائين مهرباني ڪري ڊي سي او صاحب کي حڪم جاري ڪيو، مختيار ڪار کي حڪم جاري ڪريو، غريبن ڏي اچن، غريبن وٽ نه ٿا اچن، جاتي وس وارا آهن اتي ٿا وڃن، خوشامد ۾ وڃي ٿا ڏين، غريبن ڏي ڪو به نه ٿو اچي. خدا جي واسطي غريبن جو خيال ڪيو، هي خدائي بارش آ، احساس ڪيو، انسانيت جو دل رکو، مهرباني ڪيو، توهان جي مهرباني ٿيندي. الله توهان کي. مسلسل 10 15 روش بیداں برسات جزگ کتو، اے ہند کتاں، اکھر آف اوشتادو شدا، کسر چولہا ما نگن پشگے ہند نیستیں، ہمختر آف اوشتادییں، ہر کنڈے آفے آف بیدییں، مال مرگاں، مردماں گندا بیماری کھڑو بیداں، اے ٹائم آتا کو کس دے نیاختا لڑتو، کو کس یا گوری دے ندادا۔ مئے اے ڈپٹی کمشنر ایں، مئے جیکو تعلقہ اے، چی انت، مختیار کاراں، اے ٹائم آ تائیں کس دے ایندا ظاہر نہ ویتا، کل کاراں منا کو واہر کنگ وارو، گوٹھ وارو ایں، مئے واسطہ یا نیستیں۔ ایندا ہما کہ پھیداگیں، کل وڈیراں واسطہ یا فنڈ پھیداگیں، ہرچی پھیداگیں، کلیں بورڈ۔ مہربانی، اے غریب غربو، ہلک کل بڈدو شدا، مسکین، اے ہلکاں واہرا کس نہ کنیں، ہلک غریبان نے نندگے ہند نے، نگنے پشگ ہند نے۔ ہدائی مسکین، ہدائی آن لوگ آن برابری آنے نگن دامان نے راشن ملیں، کاش نے ملیں۔ ما ڈی سو آفتاں میں اور سیلاپ میں گوٹھ نیو کراچی جیکو ہمائی ہم چار پنچ سد ہلکاں ہما کل بڈدو تباہ بیدو شدا، ہمائی ہم جانی مالی نقصان بیدو شدا، مال سہدار مڑتاں۔ اے ہمائی ہم کو بیمار نہ، نہ ہلک واسطہ چھتے نہ آفے نندگ ہندے کل چارے پاسوں آف بیدیے۔ اے وس ور اور ما اپیلا کنوں برائے مہربانی مئے مددا کنا۔ اے کسائیں چک مئے بیمار بیدیے تھا ہمار دست الٹی کو بھی کس مئے یہاں کے بارش سے متاثرین نے وزیر اعظم شہباز شریف اور وزیر اعلیٰ سندھ سے مطالبہ کیا ہے کہ ہمیں امدادی ریلیف دے کر اس مشکلات سے بچایا جائے۔ محمد عثمان ٹاوری کے ساتھ اسلام دین بنگوار، وش نیوز، کندک۔